ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن خانىمى جىل بايدېن 2-ماي، يەنى روزا ھېيتنىڭ بىرىنچى كۈنى چۈشتىن كېيىن ئاقسارايدا مۇسۇلمانلارنىڭ روزا ھېيتى مۇناسىۋىتى بىلەن مەخسۇس تەبرىكلەش زىياپىتى بەرگەن. زىياپەتكە ئامېرىكىدىكى ھۆكۈمەت ئورگانلىرى، ھەرقايسى ساھەلەر ۋە جامائەتلەرنىڭ ۋەكىللىرى، شۇنداقلا مۇسۇلمان دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى قاتناشقان. مەزكۇر زىياپەتكە ئامېرىكا خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى نۇرى تۈركەل ئەپەندىمۇ قاتناشقان. ئۇنىڭدىن باشقا يەنە بۇ زىياپەتكە ئۇيغۇر جامائىتىگە ۋاكالىتەن خىتاي تۈرمىسىدىكى دوختۇر گۈلشەن ئابباسنىڭ قىزى زىبا مۇرات تەكلىپ قىلىنغان. بايدېن روزا ھېيت مۇناسىۋىتى بىلەن سۆزلىگەن نۇتقىدا ئۇيغۇرلارنىمۇ ئالاھىدە تىلغا ئالغان. ئۆزبېكىستان چېگرا مۇداپىئە ئەترىتىنىڭ قىرغىزىستاننىڭ جالالئاباد شەھىرىدىكى ئالابۇكا رايونىدا قىرغىزىستان پۇقرالىرىنى نىشان قىلغانلىقى ۋە بۇ ۋەقەدە ئۈچ قىرغىزىستان پۇقراسىنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ئىگىلىنىشىچە، ئۆزبېكىستان ۋە قىرغىزىستان چېگرا مۇھاپىزەت قىسىملىرىنىڭ ۋەكىللىرى بۇ ۋەقە توغرىسىدا سۆھبەت ئېلىپ بارغان. يەنە بىر تەرەپتىن، ئۆزبېكىستان چېگرا مۇھاپىزەت قىسىملىرى ئۆزبېكىستان-قىرغىزىستان چېگراسىدا قازا قىلغانلارنىڭ ئەسكەرلەرگە ھۇجۇم قىلغان ئەتكەسچىلەر ئىكەنلىكىنى ئېلان قىلدى. ۋېنگرىيە باش مىنىستىرى ۋىكتور ئوربان ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رۇسىيەدىن نېفىت ئىمپورت قىلىشنى چەكلەش تەكلىپىنى قوللىمايدىغانلىقىنى ئېلان قىلدى. ئوربان ۋېنگرىيەدە پورت بولمىغاچقا، نېفىتنىڭ ھازىر تۇرۇبا يولى ئارقىلىق رۇسىيەدىن كېلىدىغانلىقىنى تەكىتلەپ مۇنداق دېدى: ئەگەر نېفىت ئېمبارگوسى قوبۇل قىلىنسا، بۇ ۋېنگرىيە ئىقتىسادىغا تاشلانغان ئاتوم بومبىسىدىن دېرەك بېرىدۇ. خىتاينىڭ خۇنەن ئۆلكىسىدە ئۆرۈلۈپ چۈشكەن سەككىز قەۋەتلىك بىنادا ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ سانى 53كە يەتكەن بولۇپ، قۇتقۇزۇش خىزمەتلىرى ئاخىرلاشقان. ئۆرۈلۈپ چۈشكەن بىنانىڭ خارابىلىكىدىن 10 ئادەم تىرىك قۇتقۇزۇپ چىقىرىلغان. ئۇكرائىنانىڭ مۇئاۋىن باش مىنىستىرى ئىرىنا ۋېرېشچۇك رۇسىيە بىلەن مەھبۇس ئالماشتۇرۇش ئېلىپ بېرىلغانلىقىنى ۋە بۇ رامكا ئىچىدە 11 ئايالنى ئۆز ئىچىگە ئالغان 41 ئۇكرائىنالىقنىڭ قۇتقۇزۇۋېلىنغانلىقىنى ئېلان قىلدى. ۋېرېشچۇك باياناتىدا قۇتقۇزۇۋېلىنغانلارنىڭ 28 نەپىرىنىڭ ئەسكەر، 13 كىشىنىڭ پۇقرا ئىكەنلىكىنى ئېيتتى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى، جۈملىدىن ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىۋاتقانلىقى پات-پات خەلقئارانىڭ دىققىتىنى تارتىپ كەلدى. يېڭى ئېلان قىلىنغان بىر دوكلاتتا يېڭى تېخنىكا ئارقىلىق خەلقئارادا داڭلىق ماركىلاردىكى مەجبۇرىي ئەمگەكنىڭ ئىزلىرى بايقالغان. گېرمانىيەلىك تەتقىقاتچىلار ئادىداس، پۇما، ھيوگو بوس قاتارلىق دۇنياغا داڭلىق ماركىلارنىڭ مەھسۇلاتلىرىنى ئىزوتوپلۇق ئانالىز قىلىش ئارقىلىق بۇ مەھسۇلاتلاردا شىنجاڭ پاختىسىنىڭ ئىزى بارلىقى بايقالغان. ئىگىلىنىشىچە، گېرمانىيەنىڭ ياۋروپاغا داڭلىق ئاگرو ئىزولەب تەجرىبىخانىسى بىلەن خاكشۇئىل نېدېرېين ئۇنىۋېرسىتېتىدىكى تەتقىقاتچىلار پۇما، ھيوگو بوس ۋە ئادىداس قاتارلىق ماركىلارنىڭ مايكىلىرى ئۈستىدە ئىزوتوپلۇق ئانالىز ئېلىپ بېرىپ، يۇقىرىقى نەتىجىگە ئېرىشكەن.